لگائیں ادا السلام علیکم شاعر عمران ٹوکا کنگا علاقہ ہب چوکی نورا ہوٹل رسولہ دکانہ مکشاریہ کنگا سن 2021 یکیں سال 12 مہینہ 24 تاریخ دا محفل موجود ہے سنگتانی فرماشیں صوبدار علی فرماشیں محفل موجود ہیں یکے حاجی غنی چینگیڑی فرماشیں رمضان شیرانی فرماشیں ویڈیو پر کنگا ہیں پدا میں سنگتانی فرماشیں علی شیر یکے علی شیر زینکوا فرماشیں استاد جلو زینکوا فرماشیں غفار بکٹی غفار بکٹی دیرہ بکٹی فرماشیں موالی موالی رامزی فرماشیں نور علی چندرا دئی نور علی چندرا زی فرماشیں شریف چندرا دئی شریف چندرا زی فرماشیں ہوے سنگتانی فرماشیں راش شاہد چل گئے علی شیر طرفا اور یکے دا فرماشیں شاہد چلگری میں کھوڑا سلامتی یکے محمد خان چلگری حاجی غنی طرفا دبئی فرماشیں یکے چاچا چلگری کوئٹہ فرماشیں میں سنگتا کلا اللہ خوش کنا السلام علیکم یکے مٹا ٹھینگیانی فرماشیں میں کوڑا سلامتی یکے سری نورا فرماشیں یکے معصوم گروپ سنگتانی کلانی فرماشیں گوشتوں دا آت کو دوشی خیالے چو بھاوا نیاما ناگمانی منا ریشما پشہر جنگی دوستنو منڈ سورتانی یہ کسوے ڈینگا مزائیں حاجی مت کمیں ڈسگانی یہ کسوے ڈینگا مزائیں مت کمیں ڈسگانی کندگاں بٹا مزاکاں تو شتراں کو پاسیں تگانی میں ریڑ سودا سا وسی دل ما آٹھ تسوڑا دل نشانی گوستگا 6 سال ہمرگا بیت برور پروسانی دکھ سے چمچا گلا گور باز پوکوخ ہنگرانی ظالمہ کوشش کتگاں وسط تھا میں تروڑگانی ما وائدہ سختیں کتگاں مار نیست لیا لچگانی گوڑا میسرا پرچا کتگاں 20 کیس حاکمانی ما حاضرہ اشتہ کراچی اس نے واپسی دے گردہ روانی منا ریشما بھاوا دے گیرے ما جزگاں دے گیرے کہانی می دنگلو عرشی پریے است ماہ چاردانی تے چہرواں مانے سوادے سینگ گنڈے گرانی گام زیری چیڑ چڑکاں زے میرے سونے گہانی تی سورتا نشکا نہ پجا بگی روش روتا دیکھوانی ریشما مئی ٹوکا پجا مئی شہر گندی دوزوانی سوڑانی منا بلو نوادے گڑا عید بیتا دشمنانی میں تیسرا ویل کاٹتگاں بگی داشتگاں تیر موزرانی حاکماں گپتو برتگاں گوہاں فوٹو تانوانی کشتگاں پرویز مریا است مووی لاکبانی میں جل وطن بیتو زلیلہ میں اشتگاں ہند قیمتانی توکلی ڈولا پھرگاں آجی نیستنو سد سنگتانی شہ مرید ہانی زہرہ اشتو زندگی یا گارندانی